اهلا وسهلا، مرحبا، حياكم الله، هلا بكم يا جماعه. انا ضياء عارف، رجعت لكم بفيديو رياضة جديد راح اتكلم به عن موهبة عراقية جديدة واعده، واعده بمعنى الكلمه، لؤي العاني، من اهم اكتشافات المنتخب الاولمبي العراقي، واللي طبعا يرجع الفضل باكتشافه الى، نعم، عبد الغني شهد. احنا نقول اللي لنا واللي علينا. عبد الغني شهد يوم اللي لعب بالمحليين وكله شوت يعني عالي، يعني شوت وتشلاق، احنا انتقدناه انتقاد لاذع، لكن الرجل آمن بهذول المحترفين وبهذه المواهب العراقية وعرف أنه إلها الحق أنه تجري المنتخب وتأدي اللي عليها. لؤي العاني بأول ظهور إلى مع المنتخب الأولمبي لفت انتباه كل المراقبين، المحللين والرياضيين، وبما فيهم الوطني كاتانيتش، واستدعاه للمنتخب الوطني. 97 مواليده، طوله 174 ووزنه 64. راح نحكي على الوزن بعدين. وهذه حركته هنا في وسط الملعب، دائما يحب يتحرك. هذا هو لؤي العاني، العراقي من أب عراقي وأم مغربية. كثير من المشاكل تعرض لها لؤي العاني في المغرب وراح نحكي عليها، لكن خلينا نركز على موهبة لؤي العاني. شوفوا وين الآن وجوده. نعم، هو مو ظهير هنا، مو يلعب ايسر، لا. وشوفوا ذكائه وشوف تسديدته الان على المرمى بها، لماع، لماح بمعنى الكلمه. شوف وين صار، والتسديده هذه القوية على المرمى، ولكن كانت يعني بعيده. شوف الان، نعم، تفضل، شوف صناعة اللعب. هذا اللي نتكلم ال 3D يا جماعه، لما تكون انت عندك نظره شمولية لكل ارجاء الملعب وتعرف تحركات اللاعبين. مثل هذه الكره، لا، هذه تحط لك مسطرة وقلم وعندك تكون هيك يعني تجيد بالرياضيات وتحسب مقاساتها زين. هذه كلها باجزاء من الثانيه. وشوف الحركة الرائعه، اولا شنو؟ الانقضاض، وبعدين شوف، الله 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 الله، لمسه ولا اروع، فنان يرقص بالملعب. هذه منو يسويها اليوم عندنا اياها؟ صعب، صعب جدا. شوف تحركات، شوف شلون استغل المساحه، لاعب خطير يا جماعه، اخطبوط. شوف وين انتقل لليسار، شوف النشاط، شوف شلون شاف المساحه، لمح اللاعب وانطلاقه اللاعب واعطاه مناوله رائعه، لكنه اللاعب ذاك يعني ما كان سريع بالمعنى. شوف وين انتقل للجهة اليسرى، اخطبوط، ما شاء الله، اسم الله عليك يا لؤي العاني. والله يا عمي، شوف، لحظ لحظ، خلينا نركز وياه، خلينا نستمتع مع لؤي العاني. شوف وين انتقل للدفاع، شرس، سريع، موهوب، يتراقص، يتناغم مع كل هجمه، يقود الهجمه، يصعد عنده، يعني شلون نقول، يصعد ال tone عنده ويا اللعب، يحمى يحمى يحمى، شوية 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 تشوفه شنو يتحرك في كل اجزاء الملعب، يعني حيثما ذهبت تلقي انت لؤي العاني قبالك. ها، هذا اللي قدامكم، تفضل، رقم 10 مع اول ظهور له، وها واستلم الكابتنيه من ها عبد الغني الشهد، يعني اعتمد عليه جدا. شوف القتاليه، المراوغه، المهاره، شوف الانتقاله، وشوف هذا اللي نحكي عليه، المناوله الرائعه، يعني مدرس رياضيات تحسه، ها مهندس. شوف قتاليه، القتالية، القتالية احلى ما فيه الشراسه، احنا نسميها الغيره، هي قتاليه، هي تنبع من وحي لياقته البدنية ورؤيته الى كل ارجاء الملعب. شوف سلم، مستلم، يتحرك يتحرك، ما يوقف ما يوقف، يتحرك، ينطي مساحة لزميله دائما حتى يمرر الكرة. تفضل، روح روح روح، ها لاعب رائع. شوف، نعم، واحد اثنين، اخذه، روح، تفضل، اوه، ساهم مساهمة كبيرة جدا بهذا الهدف. تسلم ايدك ايدك من هالرهبة وايدك ظلت تسطر ايدك فيهم. تسلم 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 ايدك، ايدك ما دلت تسطر تسطر ما نزلت، ايدك ايدك ما دلت تسطر تسطر ما نزلت، ايدك تسلم ايدك، ايدك تسلم ايدك. شردوا جيشك راعبهم، صوتك صوتك خانقهم، طولك طولك رجفهم، جفك جفك ساطر هروب، انت بجفك ايدك من تأشر ايدك علي عايدي جيشك يعبر، ايدك تسلم ايدك، ايدك تسلم ايدك. ما دلت تسطر تسطر ما نزلت ايدك، ايدك ما دلت تسطر تسطر ما نزلت ايدك. تسلم ايدك، ايدك تسلم ايدك. خافوا خافوا من جاهم شردوا شردوا، لاقاهم طاروا، سد اسماهم حاسوا، جدموا داساهم، جفتك حاروا ايدك من اذاهم ايدك.